عاشق عزازيل، ٻيا مڙئي سڌڙيا. منجهان سڪ سبيل، لعنتي لال ٿيو. سائين هونء ته الله تعاليٰ پاڻ کان سواء ٻئي ڪنهن کي به پنهنجي مخلوق کي پنهنجي سڄي مخلوق کي سواء پاڻ جي ٻئي ڪنهن جي اڳيان سجدي سجدي جي منع ڪئي آهي. ۽ هي عزازيل جنهن کي عام طور تي ملائڪ سمجهيو ٿو وڃي، ملائڪ ڪونه هو بلڪه جن هو، پر هن رب پاڪ جي عبادت ايتري ڪئي هئي جو رب العالمين هن کي ملائڪن جو سردار يا اتاليق مقرر ڪري ڇڏيو، جنهن کيس مغرور به ڪيو. پر هن جي هن جي مالڪ سائين سائين جي عبادت گذاري ۾ ڪو به فرق ڪونه هو. هڪ دفعي هن لا اله الا الله محمد رسول الله جو ڪلمو لوح محفوظ تي لکيل ڏٺو ته حسد وچان ان کي اهو ذهن ۾ آيو ته هي ٻيو منهنجي جيڪا هيڏي عبادت آهي جو آئون جن مان ملائڪن جو سردار ٿي پيو آهيان ۽ هي ڪهڙي هستي آهي جيڪو وچان ان جو نالو جيڪو سو رب العالمين سان اچي ٿو منهنجي بجاء اچڻ ته منهنجو کپندو هو ۽ انهن کي مٽائڻ جي ڪوشش ڪئي پر لوح محفوظ ۾ الفاظ مٽائي سگهبو ئي ڪونه آهي. ۽ ڪائنات حقيقي ۽ ڪائنات جي مالڪ کان ان جي اها قبيح حرڪت لڪي به نه رهي سگهي ۽ اتان کان هن جو زوال شروع ٿيو. الله تعاليٰ حضرت آدم جو بوتو ٺاهي مٽيء مان ان ۾ پنهنجي نور جو پرتوو وڌو ۽ سڀني ملائڪن کي حڪم ڪيو ته هن کي سجدو ڪيو. جو هي زمين تي منهنجو نائب هوندو. ملائڪتن جي ته جيڪا سا هيئت ائين ٺهيل آهي جو ان کي خلقيو الاهي سائين ائين آهي جو هو پنهنجي مرضي هلائڻ جي بجاء مرضي هلائڻ کان قاصر ۽ رب العالمين جي احڪامن جي پيروي کان سواء وڌيڪ ڪجهه سوچي به نه سگهندا آهن ۽ هو سڀ سڀئي جا سڀئي سجدا ريز ٿي ويا پر هو عزازيل جيڪو انهن جو اتاليق هو ان اهو چئي انڪار ڪيو ته مان باهه جي پيداوار آهيان، هن مٽيء جي بوتي کي سجدو نه ڪندس. ۽ وري هڪ روايت اهي آهن، وڌيڪ جي خبر ناهي، ته هن چيو ته مون هي پيشاني تنهنجي اڳيان نمائي آهي رب العالمين، آئون هي ڪنهن ٻئي جي اڳيان نه نوڙائيندس. ۽ رب العالمين جي بارگاهه مان ان ڪري هو تڙجي ويو. لطيف سائين جن هنن بيت ۾ فرمائين ٿا ته عاشق ته عزازيل ٻيا ته مڙئي سڌڙيا، منجهان سڪ سبيل لعنتي لال ٿيو. يعني عزازيل جي عشق کي ساراهيائون، پر آخري سٽ ۾ جيڪا هن جيڪا حڪمت رکيائون، اها منجهائيندڙ ڳجهارت جيان آهي ته منجهان سڪ سبيل. هو جيڪو لال هو سو لعنتي بڻجي ويو. لعنتي لال ٿيو نه پر لال هو سو لعنتي بڻجي ويو. والله اعلم بالصواب. جي لطيف.